Good morning, guys, and welcome to this week's vlog. If I was a rich girl, na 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 na. Good morning, guys. Today is a busy day. I know I have a job in Hollywood, so I need to go to the gym in South. But I need to do my nails. To the beach house. I look like a tennis mom. Okay, am I? I did my hair alone for the first time. It's so good. And now it's ruined. I never realized that your hair is super long. Yeah, and I cut it. Yeah, it's nice. Because yeah. It seems healthy. Yeah, it was so dead before. And like, and I literally don't know how to even touch my hair. Literally. No. I'm so bad at doing hair. So today was the first time I ever do my hair. Like, wow, myself. And with the blow dryer or straight nail? Yeah, with the blow dryer. Oh, wow. Hair. Oh, and you did these. Wow. I want to get rollers. They're so cute. Look, I want to try them. Okay, so guys, I didn't update you ولا شيء لانه اليوم ماشي يعني رحنا على جهنم قد ما في شو بس ما فرجيتكم my nails. Yeah, بس please بس اكتبوا in the comments قد ايه بتقولوا هيدا اخذ وقت. عملتهم عن its beauties by the way, Alexa. So هلا مش انه فطسنا انه عم نموت فلازم ناكل ايس كريم او شيء. We took pictures now in the sun. ان شاء الله شيء يعني يطلع ظابط. ما بحس انه gonna work يعني انا ميدي ماي نيلز اخذت صور لالكسا وهلا بدنا نروح على شو اسمه حنو. This time it better be open. ايه هيديك المره رحنا انا وجاس ما بعرف اذا بتتذكروا قالوا لنا انه ما في كهرباء فانه ما فيهم يعطونا. Did you ever try the weird ice creams from Fadi? No, why? You don't know that heck, there was like a small trend on TikTok where people used to try like Kusa ice cream. No way. You know Fadi best. Fadi fruit. Bella. Look, you've been with Linda. I remember the where there's juice and fruits and stuff. No, that's not Kiki. It's next to spinach. Jneh. No, I've never been. Oh my god, yay. Okay, we're gonna try it. Kamin Shio. It's a show. Inshallah, kun fethin. Fethin, guys. So, ma baaf hajib. Has hajib a mix of everything. Okay, wahdi mix. Bella pistache, bella apricot. It's the next day, and today is a very exciting day because I know my dad rahin on a father daughter day out. وهلا عرفت انه جابوني my package Bloom. They're my favorite like jewelry brand like the trendy ones. وحدا فتح the package بلاي فانه I'm guessing ناتاشا فانا ما تكون اخذت شيء. And they literally have the cutest packaging and they're so nice. Like the owner of the page is super super nice, so everyone please go buy from her. Okay, this is their new collection. I literally have a box specially for her rings. Not on her rings. Okay, like I'm obsessed with what she does. So first, with the quality, hatta saru ahsan. Wow, guys. Okay, this is love, maktoub. Okay, I'm too obsessed. There's this one, it's like glittery. I've been better lighting. This one. Oh, sorry, come in, I'm obsessed with my nail. Okay, this one, the yellow one, love it. This one with the gem, this is from the new collection. Come in, I'm obsessed. There's this one of my favorites. So I think I rated the quality. Now the quality is even better. حتّى من قبل it was so good. هلا صاروا أكتر stiff. Guys, I can't. Guys, la. I'm obsessed. There's I love it. Bro, I love it. And this one, come in, so nice. And the lips one. Oh my god, I have to send to my best friend Rasil. And Leiko Adishi's creative. I have never seen something like that. Mama, when we were younger.
بابا تذكر when we were younger تذكر وكنا نحط 500 بالشغلة وتطلع لنا هيك شيء مع لعبة معفنة هيته منه لعبة معفنة. Oh my god, thank you so much. Put her account in the description box. Guys, عن جد this painting thing, the frame, ما بعرف إذا بتعرفوها, جبتها من 1000 سنة, اسمها سارة بحبح, هي اللي اخترعت هول اللي كان إنه بيكتبوا من تحت, ما بعرف إذا مبين. واو مايكي غكني. And I'm upset with هيدا by the way. اوكي جينا على سوسي. هيدا شو اسمه؟ هيدا بليلو. بليلو. وهيدا فتي. واليوم the فكرة سي تايمين بس they're so sweet. ودعد قال لي الزيتون سي تايم فهجربه. صراحة breakfast was so good and cute. And I'm so excited because I'm gonna have lunch with my dad كمان. Yesterday me and my mom and dad had dinner but I didn't film it. So guys, Gina and Malino. Oh, but did you come while we were talking? No. وصراحة it was such a cute day and I knew I had breakfast with my dad. فاليوم vlog كله مع my dad and his kid. Guys, I love you. Hey, it's good. I love you. No. Okay, look. تجد كان يمي تمرو بس انو. Yeah. Wow. Hi guys, hello, أنا وناتاشا حنروح. We're gonna have. By the way, sorry to interrupt. Sorry, Bobo. إيه بعرف. شربت اليوم. رايحين أنا وناتاشا to have dinner بمحل جديد اسمه بيت. يعني صار له بحس a few months. يعني كل مرة كان بدنا نروح عليه بس ما لقيناه وما كان عم بيرد علينا. That we're gonna test is that it's actually good. Oh, what champs? No bread. Sure, the olive. The bread? Oh, I'm sorry. No, it's right. I'm gonna have it. I'm gonna have it. Okay. We're gonna have Greek salad. We're gonna have pasta with tomato and olive, but kind of bread because I'm so ready. Okay, pizza bread, yeah. Guys, I'm so excited, I'm so hungry. I love my Greek salad. It's a great calamari. Great of the best. Tzatziki. Uliyo. Tzatziki. Okay, sauce. Truffles, potato, sarah, halbotata, cheese, I love. For dessert, I love my vanilla ashta ice cream, yani. نصرت one more version بس صراحة شي طيبة وبان فنجير لا قدروا صراحة شي طيبة وبان فنجير. Okay, so we're gonna review the food now. هلا ناتاشا بتتلبك فخليها تطلع من الصفة. ما عرفت ايه انا هلا ملبك يوع منيح كنت حاسب صراحة على الكاميرا ومنيح ما سبب معلش هن معودين على راسي لا كنت حاسب كتير يعني مش كنت مسبب صغيرة لا هيك منه مقبول اوكي anyway الأكل صراحة كان كتير طيب انه هيك بتحسوه فريش ونزيف ومهفهف يس اوكي وشو حبيت أكثر شيء؟ البطاطا ايه يوم جايز كان هيك كأنه ساور كريم تروفل مع جريلت كتير حبيتها انه اتس جريلت عرفتي انه اتس هيلثي انه مش فرايد انه مش بطاطا مقلية هيك شوي انه مشي ايه انه بيذكرني بتبع غايا ايه اكزاكتلي عم بقول مش بس ليترلي اكزاكتلي مش تبع غايا كثير منه انبخرة بالصوص يعني هذا شيء عكس السير ويلكم تو لبنان وصراحة ديسان بعض الغجر كان كتير طيبة بس انه كتير كبير انه تقيلة يعني انه it was the portion was too big ايه بس it was بس صراحة كتير قليل ايضا بعدين ما عرفت صح يقدروا يسمعوا لانه كنت عدت في صوت الاي سي بركة في اي سي؟ حسب ما علي بتذكري وقت حطيتي ايه وانا البقليوة thing ابدا صراحة ما حبيتها يعني اكلت the ice cream يلي جوا cause you know it was too sweet raisins وفي كتير raisins وهي ما بتي raisins انا raisins عن جد بحس انه اذا اكلت raisins يعني حدا حيموت لي اف اف اف
اللي هو بتعرفي بيكوردو بلون عملت مشكلة كتير كبير لانه جبت بانانا موفن وقالوا لي فيها ريزن زعلت حالي انه عم موت I'm allergic لا انه بالكافيتيريا وانا انه هيدا اللي بيعملوها بنصرت عادة فدايما بسائب لما يكون على نصرت مامي وبناكل دستغ لان قلتي بكون سوبر فل بس كتير غادي بيوجي كتير بشتري نصرت ما بعرف لي هلا ابدا مش انه ابدا ما بقول ياي كتير عبالي نصرت بحس قد ما اكلت نصرت بنقول ايه بنقول ياي كتير عبالي صوت هيدا مش عباس فايه انه I recommend the place صراحة انه هيك بتجعله بس مش it's not gonna be يعني دايما بس انه عادي ترجع تروحي له بس انه it's more like انه نحنا ما طلبنا مين طلبنا بس the starters ايه لانه ما بعرف ما شهوني ابدا انا انه lobster linguine no way اكلها بحياتي مثلا ايه انا lobster guys يعني ما بيعرف انه I'm allergic to my. I'm not deathly allergic, but my stomach's allergic to lobster. Whenever I eat lobster, I vomit. What? لينا كم مرة خبرتي؟ ولا مرة وحيد. الله قلت لك وقلت لي من أمتى كنت تاكل lobster roll؟ وحيد الله بتذكر أول مرة. ما كها. لأنه كنت دائما كل ما أكل lobster roll تلاقي. لا بتذكر قلت ما بحب lobster مش allergic. لا I was allergic. Basically, أنا كنت عايشة بلندن next door to Burger and Lobster بهارفي نيكلز. So كنت كل يوم بروح حد وأشتهي كتير. وأنا دائما بنسى إنه كل ما أكل lobster roll بطلع نفسي بصير بدي أبكي من إنه بدي أستفرغ مش قادرة. بس ما بعمل اللينك إنه it's the lobster roll بقول إنه كتير أكلت. فطلبته كمان إنه صار معي نفس الشيء بعدين. بالمدرسة عملت lobster thermidor my chef قال لي wow it's the best lobster ever it's amazing قال لي معقولي ما حدوية ما فيك ما تدوية وهيك طب اوكي دقتها من وقتها خلص lobster no, ما بقى حدا يقول لي lobster ما بقى حدا يقرب lobster يعني يلي بيصاحبني نيالو لأنه ما بيطلع lobster ايه على كنت جاي يقول حنوفر يعني عن جد دي هتتذكري oh my god basically مرة Okay, story time. Yeah, another story time. مرة أنا ورينا كنا بلندن. ففي واحد كان منعجب فيه وعازمني على العشاء وما بعرف شو قلت له أنا ما في أترك أختي. قال لي عازمكم أنت وأختك. قلت له أوكي. إيه. قلت له إنه أنا أوكي وما بعرف شو. فأنا ورينا إنه سبقني لهنيك ونطرني لحتى هو يجي أم هو إنه هو طلب. مش إنه كل واحد طلب. هو طلب. So بيقوم بيطلب المنيو كله بيطلب ساكي بيطلب ما بعرف شو وثنين شيء نوع يعني مثل Japanese wine it's rice يعني ومش طلب انه هيك انه طلب the bottle يعني the bottle بس انا ما بشرب ولا عم بتشرب ايه فبعدين طلب 2 lobster salads وين بسوموسان يعني بيعرف شو سوموسان so لا واللوبستر سالاد مش انه ليتشي بيجي خاص مع شقفة لوبستر هيك يعني فيكم تو ايماجن التفلسف تاع المطعم anyway بيقوم بيجي لوبستر سالاد بقول له ليه ما عم تاكل؟ بيقول لي كيف مفعفقتي بالسيارة بيقول لي انا ما باكل لوبستر لإلكم بس هيك على الطاولة قلت له نعم نايف يعني بس انه انا ما باكل لوبستر حتى قال لي عادي عادي وانا anyway, ما اكلته سكيب تو ذا بارت اجى الحساب شو بتلاقيه بيعمل؟ ولينا وقتها كانت اصغر كان عمرها قد ايه كان عمري؟ 16 بيطلع لي على الكالكوليتر بيعمل قسم 3 انه انا دفعت اكثر منه بيسكلي يعني انا ولينا كنت عم بدفع عني وعلينا وانا عن جد جايز بس اكلت I remember 3 piece sushi وما شربنا وهي شربها مش بس شربها يعني شيلها من الحساب اخذها معه ايه انه شيلها من الحساب اوكي وقسم ايه وقتها عديت طلع 300 باوند نحن دفعنا اكثر ما بتذكر لهلا بتضحك انه اول شيء لو انت مش عازم الشخص كل واحد بيطلب يلي بده اياه ايه اي وعد ثاني شيء ما بتطلب الكول وبتدفع عنهم ما بيشربوا خاصة اذا انت شاب يعني عيب وبعدين اذا بدك تقسم قسم باثنين يعني معقول انه انا اقول انه هاي اختي يعني اصغر مني يعني هو عمره 26
هلا بس كنت بلندن ما خبرتك بعث لي مسج انه هاي انا عامل عزيمه بالبيت وجايب شيف وما بعرف شو. قلت له صراحه ما بعرف اذا في اشي هيك او شو. بعدين شو بيبعث لي؟ بس 70 باوند على الشخص. ما تنسي قصدي انه انت عامل عزيمه بالبيت ببيتك يعني. انه انا اصلا ما كنت رايحه هيك وهيك يعني بس انه بعرف فهيدا story time with Rina and Natasha. Yeah. See you next time. Sometimes we laugh, sometimes we cry, but I guess you know now, baby.